ئي آهي. منهنجو ڳوٺ اهو ئي آهي، جتي اسپتال به ناهي، ناهي هتي اسڪول ڀليرو، هڪڙي ذات آ هڪ قبيلو، جنهن اندر ڪجهه پاڙا آهن، پاڙا پاڙن سان کارا آهن، نياڻين کي تعليم به ناهي، ورلي ڪو جو نياڻي پڙهائي، سو ته ڳوٺ لئه ڀاڙيو آهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي. منهنجو ڳوٺ اهو ئي آهي، جنهن ۾ فطري سونهن ڀريل آ، چڻا ڪڻڪ ڪمند موچارا، ساوا ساوا واهه نظارا، جنهن ۾ پيٽ گذر جا قيدي، زنده لاش هزارين آهن، جنهن ۾ بجلي روڊ ته ناهن، پر ووٽ وڏيري جو ئي آهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي. منهنجو ڳوٺ اهو ئي آهي، هر مزدور هاري آهي، جن جا ٻار ٻچا اوجهاڻيل، تن جا نيڻ سدائين ننڊاکا، روز ته پاڻي وارو آهي، ڍور ڍڳي جو چارو آهي، تنهن ۾ آئون مجبور رهان ٿي، پنهنجا جيڪر سور سليان ٿي، پوء ته ثقافت رهڻي ناهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي. منهنجو ڳوٺ اهو ئي آهي، جنهن تي ڪائي مهر نه ٿيندي، قلم ڪتاب سليٽ نه ايندي، 4 ٽڪا جنهن پلئه پوندا، سو ته لڏيو ئي پٽيو وڃي ٿو، شهري بابو بڻيو وڃي ٿو، جنهن لاء ڳوٺ جو پوء ڳوٺاڻو، ڄٽ ماڻهو سوچ ٻاراڻو، ساڳيو ماڻهو سالن بعد رئيس وڏي سان ايندو آهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي. منهنجو ڳوٺ اهو ئي آهي، جنهن ۾ پنهنجا خواب ڏسان ٿي. منهنجا خواب منهنجي مرضي، منهنجا خواب منهنجي مرضي، منهنجا خواب منهنجي مرضي آئون ڏسان ٿي. ناري موٽر سائيڪل ڪاهي، پيء پوڙهي کي ماني پهچائي، بابا پنهنجي فارم تي فصل نئين جي جنس بڻائي، کيت ماريء جي هٿ ۾ آهي، کيت ماريء جي هٿ ۾ آهي، کيت ماريء جي هٿ ۾ آهي، امڪان عمر جو ڪوئي ناهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي، منهنجو ڳوٺ اهو ئي آهي، منهنجو ڳوٺ.